ٿوڪا تو جهڙي جو ڪونه ڪبو آ. جيڪو ٻيو هڪڙو ليڊر پيدا ٿيو آ جيڪو ڦورو جيڪو جنهن تي هاڻي تازو ڪيس داخل ٿيو آ نوشهري ۾ صوبيدار کي موچڙا هڻايا اٿئي جيڪو پاڻ کي الائي ڇا ٿو سمجهي جيڪو اسان جي ليڊرشپ کي گهٽ وڌ ٿو ڳالهائي جيڪو زرداري صاحب کي گهٽ وڌ ٿو ڳالهائي. اڙي تون ڪهڙي باغ جي ٻوري هين تنهنجي مون کي حيثيت جي خبر آ ته تون ٺڳيء جي پئسن تي هلندو هين اڙي تنهنجي اوقات آهي تنهنجو پيء هڪڙو چڱو ماڻهو غريب مسڪين تو اڙي پئسا ڪاٿئون آندا ڀتي خوري مون آندئي تون ملڪ جي ايجنسين جي خلاف ٿو ڳالهائين تون حساس ادارن جي خلاف ٿو ڳالهائين. توکي ٻڏڻ کپي، توکي شرم اچڻ کپي چند ڇورن جي آسري تي. اڙي تون ڪهڙو خانداني ماڻهو آهين، تنهنجو ڪم سڄو ڏينهن ڀتا خوري وٺڻ آ. هاڻي تو صوبيدار کي موچڙا هڻايا آهن نوشهري ۾ جيڪو تو تي ڪيس داخل ٿيو آ دهشتگردي جو. سڄو ڏينهن تون آواره گردي ڪندو وتين، رات جو شراب پين. تنهنجي حيثيت جي مون کي خبر نه آهي ته تون ڇا آهين، تنهنجا ڌنڌا ڪهڙا آهن. ڪونهي هن ملڪ ۾ قانون نه ته تو جهڙن لوفرن کي ته جيلن ۾ بند هجڻ کپي. تيوڻن ڀائرن مان انهن کي سلام ٿو پيش ڪيان. منهنجو انهن کي سلام آ جيڪو منهنجو هنن اتي استقبال ڪيو. اها عزت واري ماڻهو جو استقبال ڪبو آ. ٿوڪا تو جهڙي جو ڪونه ڪبو آ. جيڪو پاڻ کي تون الائي ڇا ٿو سمجهين.